اور ماں ای گوارے امرائی درستے گوارانی امرائی و تی ماتا نی امرائی چکا نی امرائی ماں زانا کہ اما لوگ توکا کے چک برک بیتا آ لوگے چک شریعہ نواب سگا نان ورگا لیا مشکل توکا ہے نفسیاتی طورا آئی چیک ای نفسیاتی بیماری بلوچستان دیکھ بیتا کینسر سے بھی کم تیرے بیماری ہے یہ تکلیف ہے یہ ذہنی خلفشار ہے یہ بزدگی ہے یہ بزدگی کے خلاف یہ جد و جہد دیما ببرت اور اچ وڑا وتی ہمت ہار مد گو ہمیں گپا مشو پاس بال میں کہ شما یکی دومی گوما دست پا دست یکی دومی گوما کوپک پا کوپک شمائے یہ یک جیتی میں ماں تو گوارانی امرہ داری آمارا یک مزنی جو دینے مگا برگائے من وقت قوتی سنگتا قوتی براتا ہر وڑا وطی ٹارچر سلانی تو کا کب تک براتا نہیں واسطا ہر وڑی قربانی دے گا تیارا ہر وڑی قربانی اگر میں جان برو موتی جان دے گا بھی چکو پد نبی اور ماں وطی تمام انرجی دے گا واسطہ تیارے وطی تمام طاقت دے گا واسطہ تیارے وطی تمام وقت دے گا واسطہ تیارے اور ہمارا روچا کہ گوادرہ ہمیں گارا بھی گوائنی واسطہ یک ریلی کشک بیت کیا ہی تو کا تمامی سنگت وارتا اودا کیچا چھے اتکے میں یک گواری کہ آئیے تقریر کو آئیے تقریر آگو منی خونا جوش ہوا میں محسوس کو میں نزدکہ کے ساتھ میں ساتھ کہ یہ انگر کے گوارے دست دلائی رہے اسی آما گوار زانتے اور آگوارا یہ اعلان کو کہ منی چکانی پیت شہید کنک بیتا آگوارا عید گئے اکبر یاسر نہیں یہ ہوتی برات گشتا گشتی منی صحیح براتا نہیں ریائی واسطہ ماں ڈی چوکا درنا دیں بیس تو اچھ تاریخا شما دعال گواتری بھی آئے مارا ماں گوارے دوار ہے در رسیتا